गुना एनसी बोले उसने कश्मीरियों के खिलाफ नहीं किया है जो बीजेपी ने किया। हर वो गुना जो बीजेपी ने हमारे खिलाफ किया है एनसी ने भी किया है। अगर आजुक होम मिनिस्टर प्राइम मिनिस्टर या वट एवर यार एल जी छुए ओम चु सोजा कोईदन अलाफा नुमो चिकना सुज हाय ओम सुज ने उनके प्यार से करा तू कुछ साइन वर करो सुशुन कह जला हिंदुस्तान सु यूसुफ मो मुशबुत किराय सरकार बना जे ले सों खे मकसद मेरा ये है कि ये उमर ये ऐश्वर्य مے شون کھسان نہ قتل کرنا شو مورمتی نہ شون کھجیل اسو شہادت اس گئی اچھی شہادت گئی دس اچھی ور کرو شہادت دس جیل کڑی میں ون تو اخ کا یل اس عمر اس گاچ کرا یلو میسا بھائی گاچ کرا لوگ آپ پر اور مجھ پر ہستے ہیں کہ نمن مو نمو مو قتل کر نمن چھور مو قبر مز ویل تم چ آز وسا پسا بات وہی چیز ہے نیشنل کانفرنس یہ چھ ونان ترے ہتھ ساتھ بالکل بنان مگر یل کا نفر کات ون اچھن اس وچھن کہ ام سو ہسٹری کیا اگر اس گھرس من خاندر چھ کر پت چھ رشتے یوان اچھن اس وچھا کہ امس کیا اس مول مول چھ مول کیا اس کنے تھے پڑھ چھ دیوا یہ قومک معاملہ چھ اس وچھا کہ من ہسٹری کیا نیم لوکس راجیہ ساس وکنس قبرن مز بہن نو کش مسلمان ایسی تھی کش نیم پی ایس اے لگ بھگ شرح ساس لگ بھی ایز پر ریکارڈ آر ٹی آئی نو پوٹا یور ون تم کت پٹ حس ہکن آز ون کہ تمہن چھ دھوک کہ ترے ہتھ ستھ ہٹو کیا پانچ ترے ہٹو یا عمان نی واپ دلی کر سو دور دبنا ایک کیش گومت سمکن سے اگر ہم کھن مز بہن ہم چھ قوم بچانے موجب کھن مز بہن جو یاد آ کر آنے والا کل ان کا نہیں ہے ان کا آنے والا کل انشاءاللہ اصل جیل میں ہے انہیں تیانی اس نے ہم جیل کیوں گے نہیں جیل ایک ایک سوال چاہے ستاسی ہو چاہے قتل غارت ہو اس کا تو سوال اٹھانا پڑے گا نم قبر کڑا چھو تم اس نے مل اس میں ازام تم کیا کہنے نہیں سے ازام ہے اچھو تمہیں مشرام ہے زن تم ایسی نہیں ہم اسی ماحول سے آئے ہیں اچھو تم قبر مشرعید کی ہمیں جواب چاہیے کہ تم کیوں بھائی تمہوں قبر مرگزار نم بیمار سے موجود نہیں کی کووڈ سے موجود نہیں کی یا بزرگی سے موجود نہیں کی نم گولیوں سے موجود گولین من چھنا اخ چھ قاتل بیاکھ چھ مقتول چھا ٹھیک کنہ امی لچھ ڈیڈ باڈی من تلو اس سجی ساس اس پسو عمر صاحب سکے از رشتو من سائے گوڑا چھو بھائی مرگزار صاحب